زوراکی ءِ آماچیں بلوچستان۔ نبشتہ کار باہڑ بلوچ۔ من چہ بازیں وھداں جیڑگ ءَ آں کہ اے جھان چون ٹہینگ ءَ وتی ہستی ءَ اتکگ۔ وھدے کہ من ءَ عالم ءُ ملانی واز گوشاں کپ انت، منی جان ءَ یک ترسے ودی بیت۔ بلے یک گپے پدا ہم جیڑاں کہ اگاں اے جھان ءِ سرجمیں رھبند ہدا ءَ جوڑ کرتاں، گڑا باید ہمیش انت کہ اے ہر سسٹم ءِ کنٹرول واجہ ہدا ءَ گوں وت بکرتیناں۔ گندئے منی گوشگ ءِ مول ءُ مراد تہنا اش انت کہ مارا چہ ہداوند ءِ دیم ءَ زوراوریں زالمے دیم ءَ کپیت۔ بلے ہبر اش انت کہ پدا گوشنت، زالم ءَ واجہ ہدا گڈی ءَ گیت۔ پمیشکا پہ من اے گپ پش کپیت کہ جہان ءِ زالم ہرچی کنت بہ کنت، گریب ءُ بزگ صبر پہ کنت، چیا کہ واجہ ہدا زالم ءَ را قیامت ءُ آخرت ءَ منی جست ءَ گیت ءُ من وتی حساب ءَ وت سرجم ءَ گراں۔ دومی پہ من ایردست ءَ اے گپ ہم پش کپیت کہ ترا ءُ زالم ءَ را مڑگ لوٹیت۔ یک دلگوش کرزیں ہبرے اے ہم است انت کہ مسیت ءُ مندر زالم ءِ دست ءَ انت۔ ملا ءُ عالم پہ زالم ءِ ہمکار ءُ سپاہیگ ءَ اوشتاتگ انت۔ گڑا ما اے جاوراں گریب ءُ ایردست چے بہ کنت؟ گڑا منی ہیال ءُ زانت ءِ ردا بزگ ءُ ایردست پہ آخرت ءِ صبر ءَ مہ کنت۔ اگاں آئی ءِ وس ءُ واک ءَ بیت، الم جھد بہ کنت، گوں زوراگریں دشمن ءَ جنگ بہ کنت۔ جھد ہمیش انت کہ تو زالم ءِ بگیری ءَ گہگیری بہ کن۔ کجام وڑا جنگ کرت کن ئے، زالم ءَ گوں جنگ بہ کن۔ مرچی باندا کلیں چیز پدر انت۔ مئے ءُ شمئے دیم ءَ اللہ ءُ اللہ ءِ نظام۔ زالم مرچاں ہمینکہ زوراور انت کہ ایردستیں راج وتی نماز ءَ پہ شری کرت نہ کنت، گڑا بزگ ءُ بے وس پہ آخرت ءَ صبر مہ کنت، بلکیں پہ وت چیزے بہ کنت ءُ زالم ءَ را پیش بداریت۔ چیا کہ اے یک گوستانکی راستی کہ تری بزگیں مردم بنت، تری یک راجے بہ بیت، اگاں آ زندگ بوگ لوٹیت، گڑا پہ آئی ءَ جھد کنگ المی انت۔ چو کہ ہدا ءُ ہدا ءِ رھبندانی ردا اگاں بزگ تھنا صبر بہ کنت، گڑا وت چہ تئی دست ءَ روت ءُ ابید ءِ پشومانی ءَ دگہ ہچ پش نہ کپیت۔ چوش کہ تو زالمانی گوست ءُ انوگ ءَ چہ نزیک ءَ بچار، تو وت سرپد بئے کہ ہدا ءُ ہدا ءِ نظام چے لوٹیت ءُ بزگ چہ زالم ءَ چے لوٹیت ءُ زالم ءِ لھتے چیز تئی دیم ءَ پدر انت۔ پہ درور پاکستان منی ءُ تئی دیم ءَ گوں بلوچاں چے چے زالمی کنگ ءَ انت۔ یکشل ءَ بے مہریں بلوچانی زاگاں جنگ ءَ انت ءُ کشگ ءَ انت، برگ ءُ بیگواہ کنگ ءَ انت۔ راج ءِ گساں سوچگ ءَ انت، بلے انگت ءَ ہمے ڈیھ وتا یک اسلامی ڈیھے گوشیت۔ ہمے وڑا اود ءَ نشتگیں ملا ءُ عالم ہم وتا اسلام ءِ رھبندانی پاسدار گوشنت۔ بلے یک روچے اے راستی ءَ پدر نہ کننت کہ گوں بلوچستان ءِ بلوچاں پرچا چو ظلم کنگ بوگ ءَ انت۔ چرے گپ ءَ ظاہر انت کہ تو ظالم ءَ وتی سرا ظلم کنگ ءِ موکل دئیگ ءَ ئے۔ تو باید انت ظالم ءَ وتی سرا ظلم کنگ ءِ موکل مہ دئے۔ انچو کہ مرچی بلوچ ظالم ءِ بگیری ءَ پہ وتی حق ءُ آجوئی ءَ جنگ کنگ ءَ انت، بلکیں ہنوں ناں ہزاراں سال پیسر ظالمی بوتگ ءُ انگت بوگ ءَ انت، بلے بلوچاں ہر وھد ءَ جھد کرتگ ءُ وتی پجار رکینتگ۔ ظالمیں پاکستان کہ مرچی گوں ایردستیں بلوچ ءَ ہمے ظلم ءُ زوراکیاں کنگ ءَ انت، اگاں من ءُ تو صبر بہ کنیں کہ مئے شمئے جست ءَ واجہ ہدا بہ کنت، گڑا ایردستی ءِ دین ءَ تئی استمان گار ءُ بیگواہ بیت۔ پمیشکا اے تئی راجی ڈبہ انت کہ تو پہ وتی راجی باندات ءِ رکینگ ءَ دشمنیں پاکستان ءِ بگیری ءَ آجوئی ءِ جھد ءَ بہ کن ءُ وتا آؤکیں پدریچ ءِ دیم ءَ مہاربار مہ کن، بلکیں اوست چہ دگر ءِ بدل ءَ وتی جند ءِ باسکاں بند۔ شالا بلوچ راج یکمشت ءُ ہمکوپگ ءُ ہمدست بات، دشمن پروش ورات، بلوچستان آجو بات ءُ دیمروئی بکنات۔ شالا انچوش بات۔